مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ او منهنجي مٺڙي ماء جي منهنجي حيات پياري ڏاڍي مون کي لڪا بچا. واهه حوالي حيا ڪر ائين گهر ۾ گهڙي آيو آهين. او حيا کي هڻ کڏ ۾ مون کي هن آدم خور بلا کان بچا جيڪو مون کي ڳڙڪي کائيندو ڪري رڙڪي کائيندو خدا. واهه ڪهڙو آدم خور چاچا گهر جي ڳالهه ٿو ڪرين ڇا. نه ملي پي مالي اتي پي. هاڻ ته ڦاٿو آهين تون ها هلائون تيرو هلائون. ادي ماسي چاچي پڦي پاولي اڄ مون کي هن کان بچاء نه ته هن جا توڏا خراب آهن اڄ هي مون کي ٽڪر ٽڪر ڪري ڇڏيندو پوء مان حوالي مان ٽوٽا ٽوٽا يعني ڪي ٽوٽاڻي ٿي ويندس. ڪونه ڇڏيندوسين حوالي مس مدد تون واري ۾ آيو آهين هڪ چوري اڙي ٻيو سينه زوري. تون منهنجي گهر ۾ گهڙيو آهين تون منهنجو ڪارو آهين ڪارو. نور مٺي جو قسم آ ٽوڊي مان ڪارو ناهيان مان گورو آهيان گورو منهنجي چوڻ جو مطلب آ ته رات جو اهو جيڪا ڪريم نه هڻندا آهن ڀوري ڪرڻ جي اها سڄي ٻوٿ کي ٿڦي مان پوء سمهندو آهيان. اري حياء ڪر اڃا به ڪارو آهان. اوئي! ٽوني ڇڏيس ته وڃي کڻي ڌپ ڪئي ٿس. لڳي ٿو کيسي ۾ مئل ڪوئا ٿس الائي ڇا. شڪر ڪيو جو پٽو نه ٺاهيو اٿم. اهڙي حالت ۾ ته چڱا ڀلا پٽو ٺاهي پوء ڀڄندا آهن. گيس ڇڏيو آ گيس. اوئي اڄ نه ڇڏيندوسين. ا پاولي رتو کڻي آ جلدي ڪر جلدي ڪر توکي اڄ وٺڻ آئون موالي تيري ڪو هلاؤنگا ڀي هلاؤنگا ته ڪاٽونگا ڪاٽونگا هيڏانهن هيڏانهن پڪڙ هن کي هٿيار پڪڙ هاڻي هٿ ڍلا ڪر هٿ ڍلا ڪر هٿ ڍلا ڪر. جلد جلال آئي بلا ٽار صاحب ڪمال آئي بلا ٽار جلد جلال آئي بلا ٽار. ڇا رانجهو آيو ۽ جيئرو واپس موٽي ويو. گلو! جيئو! حڪم ڪيو ته مان هوائي جهاز ٿي وڃان. وڃ، وڃ وڃي منهنجي بندوق کڻي آ. صاحب بندوق ته خراب ٿي پئي آ. ڪلهه ته مان يعقوب ڊکڻ کي ڏئي آيو هوم. اڙي ڊکڻ وري بندوقون ٺاهيندا آهن ڇا؟ صاحب ڪنداڪ خراب ٿي ويو هوس نه. ڇا ٿيو هو بندوق کي؟ صاحب گراڙيء وارا ڏنڊا ئي ڀڄي پيا هئس الا. صاحب ڪڪڙ آيو هو ڪو ڪارو ڪونه آيو جو بندوق ٿا گهرايو. صاحب ڪمدار گهوٻاٽو به صحيح ماڻهو ڪونهي. هن ته اسان جو نڪ ئي ڪپائي ڇڏيو آ. هن کي خبر آ نه ته نڪ وري ڦٽي ايندو، ڇو جو اسان جو نڪ لوسڻ جو آ. صاحب، اهو لوسڻ به صحيح ماڻهو نه ٿئي ها. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.